طلع طلع نار ايه كيف تشعل هذا اندي اردي نار لي انا ايه نار ما هذا نار ايه نار نار كترا دتي كيل كيل كدي انا او دو كيل كدي انا اني ديك اون نار جو اون دے کیڑے موٹے تھڈن ہن دے 8 19 وی ہن انے کہیں دے کون ہیں کون نہیں بس ما جائیں او نار رے اے دو نار ہیں کترے پٹھا کو سورے نہیں لا ماؤتی ہفتہ پہلو اپنے رکھا تھا ہو جائے چار دیکھا دیکھا کو گٹوں بھری نے لگی بھی ہے ٹھنڈکو کھنے کھنے ٹھنڈکے نے گٹوں بھرے نے سٹے نے اگر سین یہ تو دیکھ رہی اپ اب دیکھ اے ویڈیو بنانے پے تے دو گٹوں پہلے داخ دے گٹوں وینی ہے وینی ہے ہاں وینی ہے دیکھی ہاں نا ہاں گٹوں وینے دا کوئی فائدہ ہے تھوڑے دا ٹرائی مار دے تے کو ڈھون جا دا تے تار دا پوترا اوئے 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 پریٹی اے نہ رہے وار وار چا وار مجھے دیکھ دیکھ